الاهي بخش بڪڪ توهان جي سامهون. ساهه ۾ آ سنڌ ۽ آ ساء اسان جي سنڌڙي ساهه ۾ آ سنڌ ۽ آ ساء اسان جي سنڌڙي پٽ اسين تنهنجا تون آهين ماء اسان جي سنڌڙي واعدو آڏو خدا جي ٿا ڪيون توسان اسان تنهنجي مٺڙي سنڌڙي رهندي جيڪو نه منهنجا انتهائي پيارا ڀائرو محمد خان شيخ، واصف خاصخيلي، نورالدين جمالي، گاڏهي صاحب، سائين کوسو صاحب، عرفان عالماڻي، نعيم کوسو، علي کوسو ۽ منهنجا اسرار دوست مان لفظ ناهن جو مان دوستن جو شڪريو ادا ڪيان ۽ دوستن جو ڪجهه منهنجي باري ۾ ڳالهايو تمام گهڻو ڳالهائي ويا مان ان جي قابل به نه آهيان مان ان جي لائق به نه آهيان ڇو ته مان صرف اهو سوچان ٿو ته هيء جيجل سنڌ ان جا پٽ ان جون نياڻيون اگر ٿورو به ان جي لاء ڪجهه عمل ۾ آهن صرف ٿورو ته اها ايترو مان ڏيندي آهي جو ماڻهو کڻي ڪونه ٿو سگهي. اسان مان اڃا ڪجهه ڪيو ئي ناهي پر دوستن مون کي تمام گهڻو مان ڏنو آهي جنهن جي لاء مان سڀني دوستن جو شڪر گذار آهيان. مان اسڪول سنڌ مدرسي ۾ پڙهندو هوس اتان کان حيدر منزل ايندو هوس پر حيدر منزل جي جيڪا ستي آ مون کي اهو به فخر آهي ته رهبر سنڌ سائين جي ايم سيد جي مون خدمت به ڪئي آهي مون ان کي زور به ڏنا آهن ۽ مهمانن جي به خدمت ڪئي آهي ۽ مان جڏهن ننڍو هوندو هوس ته مان اندر گهر ۾ جيجن وٽ به ويندو هوس ايتري قدر جو اتي پاسي ۾ جيڪا چلهه آهي ڪچن جيڪي چئجي اتي مان چانهه به مهمانن کي بنائي ۽ سائين وٽ جڏهن مان نه ويندو هوس ته سائين باقاعده منهنجي پڇا ڪندو هو. هي لساني جهيڙا ٿيا، ڪرفيو لڳندا هئا، پوء به مان سائين وٽ پهچي ويندو هوس. سائين سڄي ڪراچي جو واقف هو. هڪڙي دفعا معنيٰ سائين مون کي پڇا ڪئي ته ڀلا اهو پراڙ واري رستي تان اچي ٿو، پراڙ معنيٰ جيڪا لياري نئين آهي ان پرئين پاسي کي اسان پراڙ چوندا آهيون. معنيٰ ايتري قدر جو سائين کي هر شيء جي خبر هوندي هئي. پوء اهو جيڪو عشق جو قافلو جنهن ۾ آريسر صاحب، گل محمد جکراڻي، شهيد بشير خان، شفيق ڪرناڻي جيڪي به دوست ايندا هئا مان انهن جون دعوتون ڪندو هوس ته هڪڙي دفعي سائين مون کي چيو ته واهي تون بشير خان ۽ گل محمد واري دعوت منهنجي دعوت ڇو نٿو ڪرين؟ اهو منهنجي لاء تمام وڏو اعزاز هو. ان ڏي بشير خان، گل محمد خان وارا مون وٽ هجن، انهن مون دعوت ڪئي ته مون چيو سائين پوء هاڻي حڪم چاڻ هي ڪجو جيڪو به کاڌو هجي منهنجي لاء سيخ ڪباب وٺي آڻيو ضروري آهي. اهو منهنجي لاء اعزاز هو. مان سائين کي پنهنجي هٿ جي گهر جي ماني پهچائيندو هوس. اتي جڏهن کير جو معاملو هوندو هو توهان کي ياد هو ته مان پاڙي مان سائين جي لاء مينهن جو کير به کڻي ويندو هوس. ته اهي ننڍيون ننڍيون جيڪي اسان جون جدوجهدون آهن ۽ هن عشق جي سفر ۾ جڏهن بشير خان سان گڏياسين ته اهو پنڌ هلياسين ۽ اڄ جو ڪجهه به مان آهيان توهان دوستن جي ڪري آهيان توهان جي محبتن جي ڪري آهيان ۽ مان توهان دوستن کي اها هڪڙي وصيت ٿو ڪيان ڇو جو اسان جو جيڪو ماحول آهي اهو ٻئي قسم جو ماحول آهي انسان ۽ زندگي آهي ان سفر ۾ وڃون ته ان قبر تي ڪهاڙيارو جهنڊو ۽ ترانو ضرور ڳايو. اها منهنجي خواهش آ ۽ جنازي سان گڏ جيڪي ماڻهو مولود ڳائين ٿا اهو سنڌو ديش جو ترانو هوندو منهنجي لاء اهو وڏو اعزاز هوندو. تنهن ڪري مان ٻيهر دوستن جو شڪر گذار آهيان ته جيسين سسيء ۾ ساهه آهي ۽ سنڌ جي آجپي لاء آخري گهڙيء تائين جدوجهد جاري رهندي. مان پنهنجي ننڍڙين کي به وصيت ڪري ڇڏي آ ته بابا هي سفر توهان کي ناهي ڇڏڻو. دوستن کي ياد هوندو اڃا پنج پنج چار سال جون ننڍڙيون هيون ته انهن کي مون قومي ترانو انهن پڙهيو جيڪو اڄ تڪ پڙهنديون رهن ٿيون. هڪ دفعو مان ٻيهر ڇو جو مون وٽ هينئر ڳالهائڻ لاء لفظ ايڏو مان جذباتي ٿي ويو آهيان جو دوستن ايڏي عزت ڏني آهي جو مون وٽ لفظ ڳالهائڻ لاء آهن ئي ڪونه. همسفر دوست منهنجي باري ۾ جو ڪجهه ڳالهايو، عرفان عالماڻي ڳالهايو، کوسو صاحب ڳالهايو، سائين واصف ڳالهايو، محمد خان نور الدين جن به دوستن ڳالهايو مان انهن لفظن جي بلڪل قابل ئي ڪونه آهيان. مان هن ڌرتيء سان عشق ۾ تان دوستن سان منهنجو عشق آ. اڄ واقعي نور الدين چيو ته ويجها دوست به ڇڏي ويا. مون کي عرفان عالماڻي مون وٽ آهي، مون وٽ نعيم کوسو آهي، مون وٽ نور الدين جمالي آهي، مون وٽ محمد خان شيخ آهي، مون وٽ واصف همسفر جهڙا جڏهن مون وٽ اهي سپاهي سنڌ جا سر ڏيڻ وارا مون سان گڏ آهن ته مون کي ڪنهن شيء جي پرواهه ئي ناهي. مان الاهي خوش نصيب آهيان جو اهڙا مون کي پيار ڪرڻ وارا، مون تي ساهه ڏيڻ وارا منهنجا ڀائر آهن ۽ منهنجا وارث آهن، منهنجا مالڪ آهن جو سڀاڻي ڪو به مسئلو منهنجو ٿئي ٿو ته منهنجا ٻچا، منهنجو گهر ان جا وارث توهان آهيو. ۽ هڪ دفعو ٻيهر دوستن جو مان شڪر گذار آهيان جن هيڏي مون کي مان ڏنو، مون کي عزت ڏني. جيئي سنڌو ديس، جيئي سائين جي ايم سيد.